السلام علیکم، شرمندیں چاروکاں، ہر کجا سلامت بات ئے۔ عید ءِ مرچی سیمی روچ ایں، 12 تاریخ ایں۔ داؤد و ماہین بلوچ شمارا گوادر ءَ پرچا کرگا؟ مرچی ما آرتگاں گوادر ءَ۔ گوادر ءَ انجوائے کنگا ماہین، ماہین، او ماہین، گوادر اتکے؟ ہاں؟ داؤد، گوادر اتکگے؟ ہاں؟ چون ایں ماہین؟ گوادر چون ایں؟ وش؟ تو انگو دیما بچار۔ چون ایں، وش ایں؟ ہاں داؤد، گوادر وش ایں؟ ہاں، اچھا نا بھائی، وش بوگا ٹیٹ۔ بھائی، پارٹی چکرگا ایں گوادر ءَ۔ تئی مدثر ایں، داؤد ایں، ماہین ایں۔ چکرگاں دریا لمبت کہ انجوائے کنگا ہاں۔ شما ہم بچارے گوں۔ چیا؟ چی گوشے داؤد؟ ہاں داؤد؟ آپ کجا کہاں؟ اے بلائیں دریا اے داؤد۔ او داؤد، اے بلائیں دریا اے۔ جان شودے؟ جان شودے ماہین؟ دریا جان شودے؟ واہ، ماہین جان شودے۔ اے گوادر ایں شما چارے، او دیمترا ما رواں پیشکانا گنزا۔ ہاں، پستا؟ ہاں، داؤد؟ ہاں، پشتا برو، ہاں، برو۔ داؤد، اینگو بیارے۔ داؤد بلوچیں دا پیشکان اتکا۔ لوگیں اے گونڈو گاڑی زرتا۔ ہاں داؤد، تو مردمان گاڑی زرتا؟ ہاں؟ واہ بھائی۔ ما بھی اتکگیں دا پیشکانا۔ اے کستیں نیاز بلوچیں۔ نیاز ما پیشکانا اتکگیں و کستیں باز جوانیں مردم ہر وقت کائیں و نیاز جے کرا کائیں دا پیشکانا۔ مارا شریں وڑیا عزت دینت و مئے کستیں احترام کناں۔ و پیشکان باز وشیں جاگہے۔ انو موسم ایزن چون ایں شمئے نیمگا؟ موسم وشیں۔ زبردست ایں نا؟ زبردست ایں۔ زبردست بھائی۔ ما اتکیں ادا داؤد نو گونڈوانی سائیکل زرتگ ایں، سواریں گاڑی۔ ہاں داؤد؟ ہاں۔ ما بھی ہر وقت کہ پیشکان کائیں، ما لازم ہمے لوگ کائیں، انچو سمجھو کہ مئے وتی لوگ ایں ادا۔ بھائی، ما انو ہمشی اتکگیں ادا گنزا، اے کہ ہستیں مئے برات رشید جان ایں۔ ما وتی ہمے کجیں لشو فلم ءِ ٹیم ءَ اتکگیں ادا گنزا۔ اور رشید جان ءَ کہ ہستیں مئے باز ادا خدمت کتا و مئے کہ ہستیں فلم ءِ یک مستریں دستے بزاں مستریں کامیابی واجہ رشید جان بوتگ وتی سنگتاں کہ ما گنز ءِ توکا اتکگاں۔ و ہر وقت ما اگہ اے گوادر ءِ نیمگا بیائیں، پیشکانا بیائیں، الم رشید جان گوشی بیائے منی کرا چکرے بجنے۔ مرچی ما گوں وتی فیملی ءَ گوں وتی گونڈواں اتکگاں رشید جان کرا۔ ما بھئی وتی گنز و پیشکان ٹور جا، ما اتکیں تربت ءَ۔ مارا تربت ءَ ہور آگے، مئے بلیدہ ءِ کور ءَ مزنیں آپے آرتگ ءَ، مئے گاڑی ءِ روڈے بند کتگ، گڑا ما تربت ءَ وتی مردمانی کستیں کرا داشتہ۔ نوں فی الحال مارا ہور ءَ گٹ کتہ، ما ہمدا تربت ءَ ایں۔ شما گندگ ءَ اے اسپوس سجا کپتگاں، بیدامیں ساریں پرشتہ۔ او عبدین بلاہیں محنت ادا کتاں عبدین۔ ہاں۔ تو بلائیں محنت باغ سرا کتا، اے ہورا دمان سجا اے وقت۔ ہورا واجہ بچ میں سختی دست کوئی پورا من سالے کمائی تو مرچی پری حساب بوت واجہ رحمت اللہ ہے۔ اے واجہ عبدین بلوچ، اے منی تروزتکیں۔ مارا کہ استیں ہورا گتا میں کورا آپ آرتا ما ہم دات کہ عبدین کرا۔ تو بس ہریکان نے۔ اے تو گونڈو کو چوک کے آپ تو انجوائے کرنا ہے۔ اے ہاں، بچا چی کنگا تو؟ بیا، بیا۔ ہاں، زیان؟ بیا، بیا، اودے بچار۔ ادا بھئی ٹیٹ ہور بوتا، ادا اشیں درچک مرچک سجا درتکگیں، عبدین بلوچ وتی درچکاں کشگاں، تو اشے روچ گوارچکاں درو درتکگیں اشاں۔ ہاں، عبدین چون ہور سک بوتا باریں ادا؟ ہور بھائی، انچو بوتا کہ دیر کیا یہ چوشیں ہور گوات کے۔ من پدا بوتگوں، آنگو ملکا کائے بوتگا۔ ہاں۔ ہاں، اے بیدام اچھا بھائی، بیدام سارے سجا۔ ہاں۔ نازما بچاری، لیمبو بچاری، ہندی گندگ اشیا بچار۔ اے انی چوشے کتا، ہاں؟ انی وجہ پدی آلا کتگی۔ میں باغ ستیاناس کورا بلے۔ اے اسپوستان چا سجے، اسپوست سجا وڑا انتگا۔ آو ناز بو گوج، انشی مگوج۔ ہاں؟ اے سیدھا کا شر روبی۔ ہاں۔ گوجے گڑا۔ گوجے۔ اے بلے تو، اے سکا مہر تو اشکا گوات۔ برو، دست کے۔ ہاں، گدان مٹ کتا۔ نو کار ٹیم بے۔ تربت ءَ بھی ہور ءِ موسم سکا وشیں، بلیدہ ءِ نیمگا ہوں ٹیٹ جمرے ابدیں۔ بلیدہ سکا جمرے۔ ہاں۔ جمرے بھائی، مرچی 13 تاریخ ایں، 13 تک گوشی 19 تک انگا امکان انت۔ بلے مارا کور رابطہ نوں ما تچاں دیم پہ بلیدہ ءِ نیمگا۔ ادا آپ شما گندگ ءَ، ادا آپ سکا مزن بوتا مرچی۔ بیدام شو، بیدام شر بون پش کپتا انگا۔ یکدم پارگ نہ ایں۔ تو بر مرچی ہور ءِ باز چی گوشگ لوٹے؟ ہور ہمشی سک دگہ وڑ اتکا۔ دگہ وڑ اتکا؟ ہاں۔ درستی پروشتگ انتی۔ اچھا، اچھا۔ درستی پروشتگ، ہاں۔ بھئی، ما کہ استے وتی سفر ءَ را جتا گوادر، پیشکان و گنز ءَ، پدا ما اتکگیں بلیدہ شریف ءَ کہ درمیان ءَ مارا کورا داشتگ ءَ، ما انوں بلیدہ سر ایں۔ واجہ سلال بلوچ ایں، سلال اکرم، محمد جان ایں، عبدالباسط ایں۔ ما نشتگ ایں ادا مئے مشہوریں ڈیم استیں، سلوکوٹ ڈیم گوشنتی۔ ما اتکیں ہمدا کموکے بیگاہی ءَ نشتہ انجوائے کنگا ہاں۔ سلال بلوچ، چون ایں بر مرچی موسم؟ موسم ماشاءاللہ باز جوان ایں مرچی۔ ہور ایں، جمر ایں۔ زبردست بھائی۔ سر تو برے چی گوشگ لوٹے مرچی؟ ما ہمے گوشیں یوٹیوب روگا ایں۔ ہاؤ۔ اور احمد بلوچ چینل سبسکرائب بکنے، لائک بکنے، شیئر بکنے۔ زبردست۔ تاکہ ہرچ کجا مردم بلوچی گپاں یا چینل سپورٹ بکنے۔ دیما مردم بروتیں، دراج دیما برو۔ زبردست، زبردست۔ کنجوسی مکنے، انگا دیما شیئر کنے۔ زبردست۔ بھائی، سر عبدالباسط گوشگا ایں، شما اے ویڈیو چارگا ایں، لازم سبسکرائب بکنے۔ و ہر بلوچی کہ استیں آئی ءَ یوٹیوب جوڑ کتا، آ بلوچی زبان ءَ گپا ایں، آ گوشی الم عبدالباسط گوشی آئی چینل ءَ سبسکرائب بکنے، آرا سپورٹ بکنے، پرچا کہ بلوچانی ہمراہداری ءَ بلوچ کناں و دگہ دری قوم نہ کناں۔ و ہر کجا سلامت باتے۔ مرچی ما وتی ویڈیو ہمدا ہلاس کناں۔ دیمترا انشاءاللہ دگہ ویڈیو گونا شمئے دیما کاہاں۔ ہر کجا سلامت باتے۔